زرمبش۔ مرچی آدینگ 6 جنوری سال 2023 انت۔ شما حالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من گوں شپ ءِ حالاں سرباز وفا۔ درستاں پیش سرحالاں دلگوش کن ات۔ جاؤ ءَ دژمنیں لشکر ءِ پانگس ءِ سرا ارش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ مشکے ءَ پاکستانی لشکر ءَ چار مردم زور بیگواہ کرتگ۔ کلات ءَ گیس ءُ لائن ءِ نیستی ءِ بگیری ءَ مردماں زہرشانی کرتگ۔ ڈیرہ اسماعیل خان ءَ پولیس ءِ گاڑی ءِ سرا دستی بمب ارشے بیتگ۔ خضدار ءَ دستی بمب ارشے ءَ مردمے ٹپی بیتگ۔ دالبندین ءَ دگ ویلے ءَ مردمے بیران بیتگ۔ سرجمیں حالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچستان آجوئی سنگر بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ سرمچاراں چارشمبے ءِ شپ ءِ ادار 7 ءَ آواران ءِ ہند جاؤ ڈولیجی ءَ برجاہیں پاکستانی لشکر ءِ پانگس ءَ گوں سنائپر ءُ مزنیں سلاہانی گون ءَ ارش کرتگ۔ دژمنیں لشکر جانی ءُ مالی تاوان داتگ۔ میجر گوہرام ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ زورگریں لشکر ءِ سرا مئے ارش داں زورگپتیں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ بنت۔ آواران ءِ ہند مشکے ءَ زورگریں پاکستانی لشکر ءَ چار مردم زور بیگواہ کرتگ۔ احوالکار ءِ ردا زور بیگواہیں مردمانی پجار چہ ہالک داد ءِ نیاز محمد، اکبر ءِ گل داد، نذیر ءِ اکبر ءُ بہار ءِ محمود ءِ نام ءَ زانگ بیتگ انت۔ اے چاریں مردم پاکستانی لشکر ءَ 5 روچ ءَ پیش چہ مشکے نوکجو ءَ رندگ پانگس ءَ بیگواہ کرتگ انت۔ یات بہ بیت کہ 4 روچ ءَ پیش پاکستانی لشکر ءَ عبدالحق ءِ جنگی خان نامیں مردمے مشکے نلی ءِ بنجل ءَ لوٹائینتگ ءُ بیگواہ کرتگ کہ انگت بیگواہ انت۔ کلات ءَ گیس ءُ لین ءِ نیستی ءِ بگیری ءَ مردماں زہرشانی ءَ شال کراچی شاہدگ بند کرتگ۔ زہرشانی ءَ زہگ ءُ جنیناں بازیں کچے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکیں مردماں ہندی واکدارانی بگیری ءَ اوگام جتگ۔ آیاں تران کرتگ ءُ گوشتگ کہ کلات چہ بلوچستان ءِ سارتیں ہنداں زانگ بیت، ادا نہ لین ہست ءُ نیکہ گیس۔ اے گیشیں سارتی ءُ بے آسراتی ءِ سوب ءَ مردم باز جنجال انت۔ آیاں گوشتگ کہ کلات ءَ چینچو سال انت گیس نیست۔ سوئی گیس سک نزور انت، بلے انگت ءَ چہ شرکت ءِ نیمگ ءَ ہندی مردماناں ناحق ءَ گیشیں بل گرگ بئیگا انت۔ آیاں گوشتگ کہ کیسکو ءُ سوئی گیس شرکت ءِ نیمگ ءَ گیس ءُ لین ءِ نہ دئیگ ءِ بگیری ءَ مرچی چینچو جنین ءُ زہگ لاچار بیتگ کہ آیاں وتی گس یل داتگ انت ءُ سارتی ءِ سرا زہرشانی کنگا انت۔ اے کیسکو ءُ سوئی گیس شرکت ءِ نابودیانی پدریں درورے۔ آیاں گوشتگ کہ ما چہ کیسکو ءُ سوئی گیس شرکت ءِ نابودیاں دلسیاہ بیتگیں ءُ زہرشانی کنگا ایں۔ مردماں پہ وتی بنکی اقبالانی لوٹ ءَ باز رند ءَ زہرشانی کرتگ۔ چہ گیس شرکت ءِ نیمگ ءَ مردمانی گپانی نادلگوش کنگ کلات ءِ جاہمنندیں مردمانی گون ءَ زوراکی یے زانگ بیت۔ آیاں گوشتگ کہ ما مرچی پہ وتی بنکی لوٹاں زہرشانی کنگا ایں، دگانی سرا درکپتگیں۔ واکدارانی نیمگ ءَ اگاں مئے لوٹ منگ نہ بوت انت، گڑا ما لاچاریں کہ وتی زہرشانیاں دراجکش بکنیں ءُ تیوگیں استان ءَ زہرشانی بکنائینیں۔ گڑا ایشی ءِ ذمہ وار کیسکو سوئی گیس شرکت بنت۔ ڈیرہ اسماعیل خان ءَ موسی زئی ءَ پولیس ءِ گاڑی ءِ سرا دستی بمب ارشے ءَ سے پولیس کارمند ٹپی بیتگ۔ بنشون ءِ ردا پجار نہ بیتگیں مردماں ڈیرہ اسماعیل خان ءِ ہند موسی زئی ءِ نزیک ءَ پولیس گاڑی ہما وہد ءَ گوں دستی بمب ءَ نشانگ کرتگ کہ آ پولیو ٹولی ءِ پھازداری ءَ بیتگ انت۔ ارش ءِ آسر ءَ سے پولیس کارمند ٹپی بیتگ۔ پولیس ءِ ردا ٹپی بیتگیں کارمند پہ درمان کنگ ءَ نادراہ جاہ ءَ برگ بیتگ انت۔ ارش ءَ پد پولیس کارمنداں جاہ انگر کرتگ ءُ پٹ ءُ پول کرتگ۔ انگت ءَ دگہ ہچ وڑیں آوار جنی ءِ ہال نیست۔ ارش ءِ ذمہ واری انگت ہچ گل ءَ نہ زرتگ۔ خضدار ءَ مہران پمپ ءِ نزیک ءَ دستی بمب ارشے ءَ مردمے ٹپی بیتگ۔ بنشون ءِ ردا ٹپی بیتگیں مردم ءِ پجار چہ آپتاب شاہ ءِ نام ءَ زانگ بیتگ کہ خضدار ءِ جاہمنند انت۔ ٹپی بیتگیں مردم پہ درمان کنگ ءَ خضدار نادراہ جاہ ءَ برگ ءَ پد پہ گیشیں درمان کنگ ءَ شال ءَ دیم دئیگ بیتگ۔ ارش ءَ پد پولیس کارمنداں جاہ انگر کرتگ ءُ پٹ ءُ پول کرتگ۔ انگت ءَ دگہ ہچ وڑیں آوار جنی ءِ ہال نیست۔ ارش ءِ ذمہ واری انگت ہچ گل ءَ نہ زرتگ۔ دالبندین ءِ شاہدگ گاڑی ءِ لپاشگ ءَ مردمے بیران بیتگ۔ بیران بیتگیں مردم ءِ جون پہ ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ نادراہ جاہ ءَ برگ ءَ پد پجار کنگ ءَ مردگ جاہ ءَ ایر کنگ بیتگ۔ مرچیگیں ہال چہ ہمدا آسر بیتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ zrumbesh.com ءَ بچار ات۔